کیا مسئلہ ہے یار؟ انہیں تو یار پھل ہے۔ دیکھیں، میں آپ ݙیہدا۔ ہٹے پتر، رستہ ݙے، سامان ݙے۔ ہٹا، ہٹا، ہٹا۔ اوئے، اکھیں دیکھ۔ کیا مسئلہ ہے؟ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے، بس، بس، بس۔ بس، بس، بس۔ بس، بس، بس۔ خیر، خیر۔ اے کیندا پتر ہے؟ حاجی صاحب، تہاݙا کون ہے؟ اے؟ اتھاں آ ٻہو نا، اتھاں۔ بھتریجا ہے ساݙا۔ ہاں، اتھاں نال آ ٻہو، نال آ ٻہو۔ کیویں حال ہے؟ خیر ہے؟ کیا حال ہے؟ کتھاں ٻہندے ہو؟ ٹھیک ٹھاک۔ اساں ٻہندے گھر اخوندزادے تے۔ اچھا، گھر اخوندزادے تے۔ اے ٻچے دی طبیعت کݙݨ دی خراب ہے؟ یار، مہینہ تھی ڳئے۔ چک مریندے؟ چک مریندے۔ لڑدے بندے نال۔ بوکا مریندے۔ خیر تے، خیر تے۔ اچھا۔ شرارتاں کریندے تے ٻہوں کجھ۔ اچھا، کتنے ݙیہاڑاں تھی ڳئے تہاکوں پریشان کیتی پئے؟ اے ہک مہینہ تھی ڳئے۔ اچھا۔ اے ݙو بندے کیویں، ایندی شادی تھئی ہوئی ہے؟ کوئی نہ۔ کنوارا ہے؟ کنوارا ہے۔ کوئی عشق مشق دا مسئلہ تاں نہیں؟ نہ، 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 نہ۔ اچھا۔ عشق دا حال ہے کائنی۔ اچھا۔ اچھا، تساں ایویں کرو، میں ایندا حساب کریندا، کتاب ݙیہداں۔ جی ہاں۔ تے تساں ایندی ماں دا ناں ݙسو تے ایندے پیو دا ناں ݙسو۔ پیو دا ناں ݙتو ہے۔ اللہ ݙتا؟ جیوݨ۔ جیوݨ۔ اللہ ݙتا تے جیوݨ۔ ایندا اپݨا ناں؟ تے ایندا اپݨا ناں کیڑھا ہے؟ محمد روشن۔ محمد روشن ضمیر۔ اچھا۔ ہر ویلے ایندی طبیعت خراب ہوندی ہے، کہیں کہیں ٹائم ہوندی ہے؟ کہیں کہیں ویلے جھٹکے لڳدے۔ اچھا، توبہ، توبہ۔ ٻیا کوئی شرارت مرارت، کہیں بھنی ترٹی تاں نہیں کریندا؟ کہیں کوں مریندا ہے؟ کریندے، لڑدے، بھڑدے۔ اچھا۔ روٹی نال بھڑدے، بندے نال بھڑدے، ہر شے نال بھڑ ویندے۔ ایندا تاں حساب کرݨا پوسی، میکوں تاں ایندے تے لڳدن کالے جادو۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ کالے، میکوں تاں ایندے تے لڳدن کالے جادو۔ بس کیویں تہاݙا صلاح ہے؟ لیلا ٻکرا ہی آݨنا پوسنے۔ اساں ہݨ آئے تے مرید گھن آئے ہیں، اساں تیرے پچھوں آئے ہیں، تیرا ناں سݨ کے آئے ہیں بھئی تکڑا ہے۔ ہاں، میں تاں تہاݙے کول آ ڳیا ہاں۔ مولوی تکڑا ہے، تکڑا بندہ ہے، کوئی طریقہ کار کریسی۔ انشاءاللہ خیر تھیسی، میں حساب کریناں۔ ہاں۔ تہاکوں تعویذ ایندے تے ہوسن، اوہی کڈھ ݙیساں۔ اچھا سائیں۔ ہاں، سارے تعویذ تہاکوں کڈھ ݙیساں، انشاءاللہ خیر تھیسی۔ اللہ خیر کرے۔ ہاں۔ اللہ خیر کرے۔ روشن ضمیر ولد۔ اے تاں ایندے تے ٻہوں ہاں تے بار آئے کھڑے۔ جی ہاں۔ تہاݙے گھر دے وچ ہن ݙو درخت۔ ہاں۔ ٹھیک ہے۔ ݙو درختاں دے وچ ہک درخت تے کھڑے تھیا تعویذ ٹنگیا ہے۔ ہک درخت تے تعویذ ٹنگیا ہے۔ او ایندی بنین دے وچ ہے۔ اچھا۔ او ہلدے تے اے ایں وجہ کول ٹپا مریندے۔ اچھا۔ تے ٻیا جیڑھا ہے درخت دے نال ساول وچ پائے تھیا، اوندے اتے وزنی شے آئی پئی ہے۔ اچھا۔ تے میکوں اے دھندلی دھندلی کشے نظر آندی ہے، گھر کوٹھا تہاݙا ہے، اوندے وچ کوئی بھاری چیز ہے، اوندے اتے پئی ہے تے اوندے ہیٹھوں ݙو تعویذ پئن۔ اچھا۔ جیڑھے سوئر دے خون نال لکھے ہوئن۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے او انشاءاللہ میں تعویذ لکھدا پیاں تے اے کڈھݨے پوسنے تے ایندے واسطے ٻکرے دا بندوبست کرݨا پوسی، لیکن اڄ ٻکرا کونی، خیر ہے، ٻکرا بعد ہی گھنسوں چا تہاکوں کول۔ جی۔ تے توں تعویذ تاں کڈھ ݙینے تے ایندے تے خرچہ پہلے تہاݙا آسی۔ تساں پہلے پیسے ایڈوانس ݙیو۔ ٹھیک ہے۔ میں اے اپݨے جیڑھے ساݙے موکل ہوندن تے جیڑھے ساݙے فقیر تابع ہوندن، اساں انہاں واسطے گوشت گھنݨا پوندے۔ ٹھیک ہے سر۔ تساں پیسے ݙیو تے اساں کم شروع کریندے پئے۔ پیسے ݙیندے پئے۔ ٹھیک ہے۔ تعویذ ذرا۔ ٹھیک ہے، جلو صاحب۔ جلو، پہلے پہلے تساں جلو، تہاݙے درخت ݙکھاؤ، اوندے تعویذ کڈھدے پئے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں، جل چاچا۔ ہاں۔ آؤ، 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 گھر ݙکھاؤ چاچا، آؤ، گھر اپݨا ݙکھاؤ، منٹ مارو۔ توں میں ݙکھاؤ، میں جھلی پیا۔ ہاں۔ ہک درخت تے کھڑے۔ آؤ، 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 آؤ۔ ہاں، اے میرے کاپیاں نے پئے، تساں پولے کھڑا ہے، میں تعویذ نے کڈھساں تے پاݨی کھلیساں۔ اے، ہاں، اے ݙٹھی، اے نظر آندا پئی، اے مکوڑیاں دی گور دے تے چھوڑے نے بھئی مکوڑا بݨ ونڄے۔ اے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے ݙٹھا نی؟ اے نے پاݨی دے وچ۔ اے، ہاں، اے ہݨ آرام کریسی اندر۔ جلو ساکوں اندر جلو، گھن جلو۔ اے میکوں ݙے۔ ہاں۔ اچھا، ایہ تہاݙا گھر ہے؟ جی، اے کمرہ ہے۔ ہاں، اے سارے جنگل وچ کیوں رہندے پئے وے؟ اے جنگل وچ مزے نال پئے ہیں تے ہوا لڳدی ہے۔ اے چھوہر تہاݙے تے ہے کوئی جنڑی عاشق۔ اے ڳالھ ہے۔ ہاں، اے جنڑی عاشق ہے۔ اے سارا نظام تساں، اے سارا میں اتھاں حساب جلے کرے نا، اے چا گٹو، گٹو چا پتہ لڳسی ایندے ہیٹھوں۔ اے ایندے ہیٹھوں ݙیکھ ہاں۔ اے ہاں، ہاں۔ اے شاباش، تیرے ݙٹھی، اے سل پئی ہے۔ اے چوہیاں دی گور تے پورے نے کہ بھئی اے چوہا بݨے، انہاں کوں تنگ کرے، پتہ نہ لڳے۔ ہک، اے ݙو تعویذ نکلن، ݙٹھے نہیں؟ ہاں۔ ہݨ ڄلدے ہیں، ٻاہروں والا تعویذ کڈھدے ہیں، پچھے نہ سارے کوں لڑیسوں۔ ٹھیک ہے نا؟ اے نظر آندی؟ اے تیکوں میں جیویں آکھے، بنین تے وی تعویذ آئی۔ اے ݙسدے نے؟ اے تعویذ نے۔ ہاں۔ اے نہ پو۔ تے اے جیڑھی اے ہے نا، اے کوئی ٹھاڈ آلی ساڈے سوں جو اے چھوہر ٹھر ونڄے۔ خیر تھیسی۔ بھلا تہاݙے تعویذ لکھدے ہیں۔ ٹھیک ہے نا؟ ہاں، اے ݙٹھے نے، اے ہوندے نے دشمناں دے کم۔ ہݨ منی؟ بالکل۔ تعویذ کڈھ ݙتے میں تیکوں؟ بالکل۔ ہاں، اے تعویذ کڈھ ݙتے میں، کوئی ٹھاڈ آل تے رکھ ݙے۔ آؤ۔ آؤ صاحب، اے میکوں ݙیو، اے ٻہوں قیمتی ہے، اے سارے نو نسلاں کول آندا پیا اے تعویذ والا۔ نو نسلاں کول۔ ہولڈر۔ ہاں، اے اساں ایندے نال سارے کم کرینے ہیں۔ تے انشاءاللہ شروع تھیسوں نا چھوہر کول، پیراں کول۔ اے مائی جنڑی، جیسے تے چھوہر ٻہوں اوکھا ہوندے، مہربانی کر۔ نکل مان۔ نکل، نکل، تیری۔ بس۔ انشاءاللہ، انشاءاللہ ہݨ خیر ہے، مبارک ہووی چاچا، مبارک ہووی۔ خیر مبارک، خیر مبارک، خیر مبارک۔ کیا حال ہے بچہ؟ کیویں حال ہے؟ خیر ہے؟ ہاں، ماں تے بور تاں کوئی نہیں؟ نہیں، نہیں۔ بوجھ کہیں قسم دا؟ ٹھیک ہے، شکر۔ کوئی تکلیف؟ کوئی، کوئی نہیں۔ ہیوی تاں ہݨ ݙس۔ نہیں، نہیں۔ اے ساݙی نو نسلاں کول اے ساکوں ملیا ہے، بزرگاں ݙتا ہے۔ ہاں، اے بزرگاں ساکوں اے جیڑھا ݙتے نا، اے ݙٹھی؟ ہاں، جو کوئی حرج ہیوی تاں ہݨ میں جنڑی کوں نپ گھندا۔ نہیں، نہیں، ہݨ کوئی حرج کوئی۔ ہاں، شکر، ٹھیک۔ گھر تنگ نہ کریسیں۔ جی۔ ٹھیک ہے بھائی، بس چاچا مبارک ہووی، میکوں اپݨی فیس ݙیو، تہاکوں مبارک ہووے۔ فیس کتنی ہے؟ 10,000 ݙیو تے ہک اپݨا لیلا کوہسو تے غریب یتیماں کوں ݙیسو۔ ایویں نہ کریسو جے ہک میرا ماما اتھاں رہندے بݨے جاؤ تاں اے فقیراں کوں ݙیسو۔ اے 10,000۔ مہربانی، شکریہ، شکریہ۔